دوستای عزیزم، امیدوارم که مثل همیشه حالتون خوب باشه. امروز قراره با ماشین یه گردشی داشته باشیم در جادهٔ لاهیجان به سیاهکل. هوا هم که بسیار زیبا و ابریه. امیدوارم که از این گردش لذت ببرید.